کیچ ءَ کرونا وائرس ءِ درگت ءَ پہریزی گامگیج زورگ ءُ مچی ءُ میڑی ءِ ہلاس کنگ ءِ واستہ ایم پی اے کیچ ءَ تربت ءِ سول اسپتال ءُ پرائیویٹ اسپتالانی او پی ڈی ءِ بند کنگ ءِ جار جتگ۔ دلگوش کنیت ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ پاکستان میڈیکل ایسوسی ایشن کیچ ءِ کارمستر ڈاکٹر افضل خالق ءَ پریس کانفرنس کنان ءَ گوشت، کرونا وائرس ءِ سلیں نادراہی ءَ چہ رکگ ءِ واستہ مھلوک وتی وتی لوگانی تہا بہ بنت ءُ وتی صفائی ءِ ہاس ہیالداری بہ کن انت۔ آئی ءَ گوشت، ڈبلیو ایچ او ءِ احتیاطی تدابیر ءِ ردا اسپتالانی تہا رش ءُ مچی ہلاس کنگ ءِ درگت ءَ سے شنبے ءِ روچ ءَ چہ تربت ءِ سول اسپتال ءَ ہوار درائیں پرائیویٹ اسپتالانی او پی ڈی بند بنت، بزاں کسانیں نادراہی ءِ آماچیں مردمانی چار ءُ ٹپاس کنگ نہ بیت۔ ڈاکٹر افضل خالق ءَ گوشت، ما مرچی ءَ چہ پد وتی پرائیویٹ ہاسپٹلانی او پلس ٹیچنگ ہاسپٹل ءِ درائیں غیر ضروری او پی ڈی، ہما کہ یکے ءَ را جان دردے بوگا ایں، سر دردے بوگا ایں، اے بند کتگاں ءُ ایشی ءِ بند کنگ ءِ جارا جناں ءُ ہر وڑیں ایمرجنسی ءَ ما مئے پرائیویٹ اسپتال ءُ مئے ٹیچنگ ہاسپٹل، مئے ڈاکٹر صاحبان، مئے پیرامیڈیکل اسٹاف درا ہر وہد ءَ شمئے واستہ ساڑی ایں ءُ شمئے خدمت ءِ واستہ ما نشتگاں ساڑی آں۔ اے ساعت ءَ ڈویژنل ڈائریکٹر ہیلتھ اختر بلیدئی، ڈی ایچ او ڈاکٹر رحیم بلیدئی ءُ ایم ایس ڈاکٹر امداد، پرائیویٹ اسپتالانی جاگیر ڈاکٹر سجاد دشتی ءُ پیرامیڈیکل اسٹاف ءِ جاگیر خدا بخش ساڑی اتاں۔ ڈاکٹر افضل خالق ءَ دیمترا گوشت، ضلع کیچ ءِ مھلوک تپ ءُ کلگ ءَ ہوار کسانیں نادراہی ءِ علاج ءِ واستہ وتی وتی دمگانی اسپتال ءَ برونت، دانکہ آ کرونا وائرس ءِ نادراہی ءَ چہ بہ رک انت۔ آہاں لوٹ کت تربت انتظامیہ زالبولانی مارکیٹ ءَ ہوار ایدگہ بیپاری جاہاں بند بہ کنت، دانکہ بازار ءُ اسپتال ءِ تہ ءَ رش ہلاس بہ بیت ءُ مھلوک کرونا وائرس ءِ نادراہی ءَ چہ بہ رکیت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنیت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔